سورة العلق، سورة العلق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. اقرأ. The قاف has قلقلة. اقرأ باسمي. The ألف of باسمي is not pronounced. باسمي not باسمي. اقرأ باسم ربك الذي خلق. There is قلقلة in the قاف. When you stop, خلق. Make the خاء heavy and then لام is light. خلا and then قاف is heavy. خلق. اقرأ باسم ربك الذي خلق. اقرأ باسم ربك الذي خلق. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. قلقل إن ذقاف وني ستوب. علق. خلق الخلق. خلق. The lam is light between the خاء and قاف. خلق. خلق الإنسان من علق. على. The عين is light and lam. على. علق. خلق الإنسان من علق. خلق الإنسان من علق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم. أك. There is hams in the calf. أك. It's not قلقله. It's only hams. أك. اقرأ. قلقلة in the قاف. اقرأ وربك الأكرم. Cut your breath in the همزة. اقرأ و. اقرأ و. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. الذي علم بالقلم. الذي علم. The lam has shadda. Stress the lam. الذي علم بالقلم. الذي علم بالقلم. الذي علم بالقلم. علم الإنسان ما لم يعلم. علم. Stress the lam. علم. Not علم. علم. علم الإنسان ما لم يعلم. يعلم. Prolong the sound of عين. يع. يعلم. علم الإنسان ما لم يعلم. علم الإنسان ما لم يعلم. علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى. كلا إن.
there is mad for harakat because the alif of mad followed by hamza. Kalla in. You prolong the alif 4 seconds for harakat. In, the noon has shadda. It's ghunna, 2 harakat, 2 seconds. In al. Insana la ya. Lam and ya are light. La ya ta. Ta is heavy with qalqala. La ya ta gha. Gha. The ghain is heavy. Kalla innal insana la yatgha. Kalla innal insana la yatgha. Kalla innal insana la yatgha. Ar-ra'ahu, ar-ra'ahu istaghna. Ar-ra, the hamza is light. Ar-ra, merge the noon in the ra. It's called idgham without ghunna. Insertion without ghunna. Arra, arra. You don't pronounce the noon. You merge the noon in the ra. Arra, a. Ra is heavy and then hamza is light. Arra, a, hus. Hus. The alif is not pronounced. Arra, a, hus, ta. Arra, a, hus, ta. Ta is light and then ghain is heavy. استغنى أرآه استغنى أرآه استغنى أرآ آ not آ أرآه استغنى أرآه استغنى أرآه استغنى إن إلى ربك الرجعى رجع رجع قلقل إن ذا جيم إن is غنة the noon has شدة it's غنة 2 حركات 2 seconds إن إلى it's only noon with شدة So there is no alif, not inna. Don't put alif. Inna ila, inna ila, inna ila. Rabbika ruja, ruja, ruja. Qalqala in the jim. Inna ila. Rabbika ruja. Inna ila. Rabbika ربك الرجعى إن إلى ربك الرجعى أرأيت أرأى The Hamza is light and then Ra is heavy أرأى not A أرأى أرأيت الذي ينهى ينهى Not yanaha. There is no qalqala in the noon. Yanha. Ara'ayta alladhi yanha. Ara'ayta alladhi yanha. Ara'ayta alladhi yanha. Abadan idha salla. عبدا إذا عبدا is قلقلة عبدا إذا صلى the صاد is heavy صا صا fill your mouth with the sound of صاد صا and then لام is light صلى smile in the لام صلى عبدا إذا صلى عبدا إذا صلى عبدا إذا صلى
أرأيت إن كان على الهدى. أرأى not آ. أرأيت إن كان على الهدى. أرأيت إن كان على الهدى. أرأيت إن كان على الهدى. أو أمر بالتقوى. أو The Hamza is light. أو آ أما ميم also is light. أو أما را أو أما را بالتق بالتق قلقل in the قاف. And also قاف is heavy. بالتقوى بالتقوى The واو is light. بالتقوى not وا. أو أمر بالتقوى. أو أمر بالتقوى. أو أمر بالتقوى. أرأيت إن كذب وتولى. كذا استرس ذا ذال. كذب وتولى. أرأيت إن كذب وتولى. أرأيت إن كذب وتولى. ألم يعلم بأن الله يرى. ألم يعلم بي يعلم بي The meme has gunna. يعلم بي بأن The noon has شدة. It's gunna two حركات. Two seconds. بأن الله لام of Allah is heavy. بأن الله The ها is light. Not Allah ha. Ha. Haya. Haya. بأن الله يرى. ها of Allah is light. And also ya is light. بأن الله يرى. ألم يعلم بأن الله يرى. ألم يعلم بأن الله يرى. ألم يعلم بأن الله يرى. كلا لئن لم ينتهي لا ينتهي لا. The ha of ينتهي has كسره, but there is no ya after it, so don't prolong it. Don't make mad. Not ينتهي. ينتهي لا. ينتهي لا. لنسفعا بي. لنسفعا بي. This meme called meme الإقلاب has غنة two حركات. Two seconds. لنسفعا بي. لنسفعا بي. كلا لئن لم ينتهي لنس ينتهي لنسفعا بي لنسفعا بالناصية. The noon has شدة. It's غنة two حركات. Two seconds. And the noon is light. بالنا not نا. And then صاد is heavy. بالناصيه صيه. When you stop on the تاء مربوطة, you change it to هاء. ناصيه ناصيه.
كلا لئن لم ينته لنسفعا بالناصية كلا لئن لم ينته لنسفعا بالناصية كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة خاطئة You change the ta مربوطة to ha خاطئة The noon is light. Na, not na. Nasiyatin. Nasiyatin. Kathibatin. Khati'ah. The kha is heavy. Kha. Kha. Nasiyatin. Kathibatin. Khati'ah. خاطئه it's a همزه خاطئه not خاطئه it's a همزه خاطئه ناصيه كاذبه خاطئه ناصيه كاذبه خاطئه ناصية كاذبة خاطئة فليدع ناديه Show the hat when you stop ناديه فليدع قلقل in the dal فليدعنا يدعنا دعين has ضمة Only ضمة but there is no مد not فليدعو عو no فليدعنا عين then نون فليدعنا فليدعنا ديه فليدعنا ديه فليدعنا ديه سندع الزبانية سندع الز stress the زاي سندع الز سندع الز سندع الزبانية نية سندع الزبانية سندع الزبانية سندع الزبانية كلا لا تطعه تطعه not تطعه there is no مد كلا لا تطعه واسجد قلقل in the dal واسجد واسجد focus on the scene it's a scene not زي Not was, no, it's was, جود, قلقل in the dal, was, جود, وق, وق, قلقل in the قاف, وق, تارب, قلقل in the باء when you stop, وق, تارب, كلا لا تطيعه, تطيعه, وس, تطيعه واسجد واسجد وق وقترب There are three قلقلة in this آية كلا لا تطيعه واسجد وقترب كلا لا تطيعه واسجد وقترب كلا لا تطعه واسجد واقترب Again from the beginning بسم الله الرحمن الرحيم اقرأ
بسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع ناديه سندع الزبانيه كلا لا تطعه واسجد واقترب.